رمضان کا بابرکت مہینہ جس کا ایک عشرہ تکمیل تک پہنچ چکا ہے، اور پہلا عشرہ جس کے بارے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اولہ رحمہ، فرمایا جو اول عشرہ ہے 10 دن ہے وہ رحمت ہے، اوسطہ مغفرہ، اور جو درمیانی 10 دن ہیں وہ مغفرت کے ہیں، وآخرہ عتق من النار، فرمایا آخری عشرہ ہے وہ جہنم سے خلاصی کا عشرہ ہے۔ سمجھدار عقل مند وہی آدمی ہے جڑا اس مہینے نے وچ اللہ پاک کا راضی کرنے واسطے ہر ممکن کوشش کرے۔ اس واسطے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے ایک فرمان ہے، اللہ نے رسول جبریل علیہ الصلوۃ والسلام نے زبان چو ایک بد دعا سنی ہے۔ جبریل علیہ السلام ایک مقرب فرشتہ جس نے اللہ پاک ڈیوٹی لائی ہے کہ جتنے بھی نبی گزرین ہر نبی وہی اللہ پاک نا پیغام پہنچانے ہیں۔ علماء کا سب تو زیادہ 24,000 مرتبہ جبریل علیہ السلام نبی کریم علیہ الصلوۃ والسلام واسطے وہی آندی نے، وہی نے اندر 23 سال 6 مہینے کچھ دن یا کچھ گھنٹے کی وقت ٹوٹل وہی نے اترنے نا۔ اس نے درمیان اللہ نے محبوب صلی اللہ علیہ وسلم قرآن کریم 3 پارے شکل جبریل علیہ السلام پہنچایا، اور جبریل علیہ السلام نے آنے مختلف شکل آئی۔ ایک شکل ہی آئی جبریل علیہ السلام نے کہ جبریل علیہ السلام انسانی شکل آنے آئے اور نبی علیہ الصلوۃ والسلام نال گفتگو کرنے، صحابہ اکرام ویکھنے بھی آئے۔ جس طرح مشکات شریف اور بخاری شریف حدیث کی کتابوں نے اندر کی گل لکھی ہے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے اسی مجلس بیٹھے ہیں، اچانک ایک اجنبی آدمی ایسا ویکھا۔ اجنبی اس واسطے وے کہ اس اسی سیانے ہی نہیں آ کہ کون ہے۔ اگر مدینہ نہ رہنے والے ہویا تو اسی سیانے ناز کی ای آدمی اتھو نیڑے تیڑے آیا، یا کچھ کم از کم مدینے کیڑی جگہ نہ، کیڑے کارنا، کیڑے قبیلے، کیڑے خاندان، کیڑے محلے نہ اسی کم از کم سیانا۔ خیر اسا سیانتا بھی نہیں، کپڑے بھی اس چٹے پائن، سفید پائن، اور اس جسم نے اتے جڑا لباس پایا اس تے گرد و غبار بھی نہیں، مٹی بھی نہیں لگی۔ اسا اور شک جا پہ گیا کہ اگر یہ آدمی دوروں آیا ہویا تو کم از کم چیڑے تھے کچھ مٹی وغیرہ ہویا، گرد و غبار ہویا تو پتہ لگ گیا یہ باہروں آیا۔ چیڑے بھی نوین، آدمی بھی اجنبی ہے۔ پھر آڑ کے اس نے بیڑے نہ انداز ہی ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام التحیات نی شکل اکثر بینے ہیں۔ علماء لکھا کہ صبح نی نماز پڑھ کے نبی علیہ الصلوۃ والسلام پلت مار کے بینے ہیں، اور صحابہ اکرام کو پوچھ رہے ہیں کسی کوئی راتی خواب ویکھا تو ماں دسو میں اس نے تعبیر دے۔ خیر صحابہ اکرام خواب ویکھا ہوئے تو اللہ نے رسول دسن، اور نبی علیہ السلام اس نے تعبیر چاہ دے۔ کس ٹائم ایجا ہونے ہے کہ صحابہ اکرام آکن اللہ نے محبوب استا خواب کوئی نہیں ویکھا۔ نبی علیہ السلام فرماؤں ہاں میں آج راتی ہی خواب ویکھا، وہ خواب اس طرح آیا اور اس نے تعبیر اس طرح آئی۔ صحابہ اکرام آنن اسا ویکھا ای جڑا آدمی آیا اس نہ ظاہری کنڈیشن بھی نہیں ہے جی کہ ای آدمی دوروں آیا ہوئے، مگر سیانے اسی بھی نہیں آت۔ اللہ نے محبوب التحیات نی شکل جو بیٹھے آئے تھی ای بھی با ادب ہو کے اللہ نے محبوب نے گوڑے نال اپنے گوڑے لا کے التحیات نی شکل جو بیٹھ گیا۔ بعد روایات آنا کہ اپنے ہی 2 ہاتھ اللہ نے محبوب نے گوڑے تے رکھے۔ بعد روایات آنا کہ او گوڑے تے اپنے ہی ہاتھ رکھے۔ رکبتائی الہ رکبتائی اللہ نے محبوب نے اپنے گوڑے جوڑ گئے تھے۔ جوڑنے تو بعد صحابہ اکرام نے وہ سوال کرنا، اللہ نے محبوبہ پوچھنا یا محمد مل اسلام،
اے محمد عربی صلی اللہ علیہ وسلم ماں دس اسلام کی وے اللہ نے محبوب تے سوال پہ کرنا توجہ نال گنا سن سو سوال پہ کرنا سوال کرنے نہ مقصد ای وے کہ جڑی گل او پوچھنا چاہنا اساں پتہ نہیں اور ای جڑا آدمی اللہ نے محبوب کو آیا ای سوال پہ کرنا تے سوال کرنے نہ مقصد ای وے اگر اساں ای گلا پتہ آئیاں تو پھر پوچھنی نہیں کوئی لوڑ ہی نہیں آئی خیر نبی علیہ السلام کو پہلا سوال ای کیتا تفصیلی روایت میں مختصر کرنا کہ اسلام نے بارے دسو اللہ نے محبوب دسا کہ اسلام کس چیز نہ نام ہے ساری ترتیب نہ ایک ایک گل سامنے آئی صحابہ نے جس لئے اللہ نے رسول گل مکائیے تو اگو او آکھن لگا صدقتا تو سا صحیح آکھا اسی حیران رہ گیا کہ سوال بھی آپے ہی پہ کرنا تے تصدیق بھی آپے ہی پہ کرنا جد اساں پتہ ہی سوال نہ جواب کی وے تو پوچھنا کیا ہوئے پھر پوچھس مل ایمان مل احسان متاسہا مسہا اللہ رسول ایمان کس چیز نہ نام ہے احسان کس نہ آنن قیامت کدو آسی اس ساری گلہ پوچھیں اللہ نے محبوب تفصیلی جواب دیتا آخر جسے نے پوچھا کہ بھئی قیامت کدو آسی اللہ نے محبوب آقا جتنا سائلہ پتا اتنا ماں پتا جتنا تدہ پتا اتنا ماں بھی پتا اس تو زیادہ میرا رب ہی جاننا قیامت نہ وقت کی وے کس ٹائم آسی قرآن چے کہ وہ اللہ ہی پتا کہ کس ٹائم قیامت آسی ہاں قیامت نیا نشانیاں دسیاں آکس قیامت نیا ایک نشانیاں ان کے غریب غربے لوگ ہو سن نتھو خیرے ہو سن انہوں کو پیسہ آوی سی تھی وہ اپنے آپا کچھ سمجھنے لگ پہ سن بکریاں چرانے والے اونٹ چرانے والے پیروں ننگے تے سروں ننگے وہ پورے لالے بڑھنے لگ پہ سن بلڈنگاں بڑھا سن اور فخر کر سن اپنے آپا کچھ سمجھ سن اور فرمایا باندھی اپنی مالک جمسی یعنی ہر کارج اے جی بچی تے اے جے بچے پیدا ہو سن جڑے ماؤ پیو تے حکومت کر سن انہاں نوکر بنا کے رکھ سن یہ قیامت کی نشانیاں دسیا گئیاں اور بھی بہت ساری چیزیں دسیا گئیاں صحابہ نے یہ سوال کر کے چلا گیا ہوا آدمی اسی اور سیاننی بھی نہیں ہے انن جس وقت وہ چلا گیا تھے اللہ نے محبوب اساں پوچھنے حضرت عمر فرمانے اساں پوچھنے عمر انہاں سیاننی کون ہے اس آقا جی اللہ اور اللہ نہ رسول جانے اساں تا پتہ نہیں سیانا جانا پہچانا تا دساں نہ کون ہے فرمایا ای جبریل علیہ السلام یا جڑا تساں دین سکھانے آیا تساں کی سکھانے آیا دین سکھانے آیا جبریل میں گل کتوں اندر تے آندی ہے کہ جبریل نے آنے مختلف شکلیں یا ایک شکل ہی ہے کہ انسانی شکل جبریل آنے ہے اور آنے کس نی شکل چاہے دحیہ بن خلیفہ قلبی رضی اللہ تعالیٰ نے ایک صحابی ہے اس نے شکل و صورت آنے صحابہ نے چلنے وجون بعد اساں پتہ لگے تو جبریل اللہ نے محبوب کول 24,000 مرتبہ وہی آندی ہے اور آن کے ایک ایک چیز دسیس ایک کام دسی وہ اپنی امتاں کرون ایک کام دسی امتاں نہ کرون قرآن ساڑھے کول رہبر رہنما کتاب ہے سب تو اچھی گل سب تو قیمتی گل سب تو قیمتی پیغام قرآن نا اس وقت مسلمانانی ذلت پستی زوال حالات آزمائشاں امتحان پریشانیاں اسنی بنیاد میرے پراو ایوے کہ مسلمان قرآن کو دور ہو گیا قرآن نے نیڑے لگنے نہیں بجائے قرآن تو رہنمائی کرنے نہیں بجائے قرآن تے عمل کرنے نہیں بجائے قرآن بس صرف برکت نہیں کتاب سمجھا کہ بس برکت ای وے کہ قرآن چمگنو سینے نہ لاگنو بے شک ای بھی برکت نہ باعث ہے ادب نہ تقاضا قرآن چمو سینے نہ لاؤ اکھے نہ لاؤ ادب نہ تقاضا کہ قرآن با وضو ہو کے چھو بغیر وضو قرآن چھونا جائز نہیں لا یمسہ الا المطہرون قرآن پاک لوگ ہاتھ لانن بے شک قرآن نہ ادب ہے کہ خوشبو لا کے اس نے سامنے اتحیات کی شکل با ادب ہو کے بیٹھو
جس طرح میں گل دسی ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے بیٹھنے نے انداز ہونے ہے صحابہ کرام کو پوچھنے نے ہے نماز پڑھ کے کہ دسو کوئی صحابہ کرام تو سنا مسئلہ نہیں تو میں مسئلہ دسنے اور قرآن کریم اساں ایک راہ دسی ہے قرآن آقا ومن احسن قولا ممن دعا الی اللہ فرمایا اس تو چنگی گل کسی نہیں ہو ہی نہیں سکنی جڑا لوکاں اللہ نہیں راہ دسنا پیا اور اس وقت تسی ویکھو جڑا لوکاں غلط راہ پہ دسنے کسی نے پتریاں چرسا والے پاسے بلانے کسی نے پتریاں فلماں والے پاسے پہ کھڑنے کسی نے پتریاں داندا نے جلسے دے پہ کھڑنے کسی نے پتریاں کتے نہ لائے نے کتے تو تے سبال تے کر سمجھ آئی نے اپنی ماؤ تے پیو نہ ظالمہ خیال نہیں بڈھے رونن پائے تے کتے نہیں صفائیاں سے نقل وقت اور کتے نال کتے والی زندگی بن کے رہ گئی ہے کتے والیاں او گلاں مسلمان نے اندر بھی آ گئیاں مسلمان چولیچ کتے ہیں بے اللہ کتے نے سرے تے ہاتھ پھیرنا ماؤ نے سرے تے کدے ہاتھ نہ پھیرا پیو نے سرے تے ہاتھ نہیں پھیرا آج حالات اس طرح بن گئے بڑوس نے اندر ایک معذور مجبور غریب آدمی ہے اس نے خدمت کرنے نہ جذبہ نہیں اس نے کم کاج کرنے نہ جذبہ نہیں مگر ای کم ضرور پہ کرنا اگر دادا نہ جلسہ کتے نہیں دوڑے گھوڑے نہیں بھاگم دوڑے فضول کم اس واسے مسلمان کو وقت ہے ای قیامت کی نشانیاں کہ ایک وقت آسی لوگ دین والے پاسوں ہٹوے سن اور گناہ والے پاسے اس طرح دوڑ دوڑ کے ویسون جس طرح چڑی ایک بوٹے دے بینی ہے اتھے چیک چانی ہے شور کرنی ہے پھر تو یہ بوٹیاں بینی ہے اے جا لوگ گناہ ونیاں مجلسہ تلاش کر سن نیکی نی دعوت دینے والے لوکاں نے نزدیک چور ہوئے سن لوکاں جلے دین نی دعوت دے سن لوکاں نی نظرج معیوب ہوئے سن لوکاں نی نظرج چور ہوئے سن لوکاں نی نظرج مجرم ہوئے سن حق گل آکھنے والے لوگ پچھے ہوئے سن جڑے چند لوگ آکھ سن انہاں بھی لوگ پاگل اور چریہ سمجھ سن دنیا نے اندر فرمایا گناہ وانا دورہ ہو سی سود عام ہو سی رشوت عام ہو سی لوکاں نے حق دبائے وے سن بہن پراؤ نہ حق مارا وے سی ای قیامت دی نشانیاں دسے گئیاں فلانا کام عام ہوئے سی شراب نے لوگ نام بدل کے پی سن مختلف نامہ تو رشوت کھائی وے سی لوکاں نے حق مارے وے سن آج میرے پراؤ کچھ گل چھپی نہیں نے سب کچھ سامنے ظاہر ہو گیا اللہ نے محبوب آکھا سب تو چنگی گل اس لیے جڑا اللہ نی طرف لوکاں بلانا اللہ قرآن پہ آنا سب تو چنگی گل اس بندی لیے ومن احسن قولا ممن دعا جڑا لوکاں دعوت دینا لوکو دنیا چھوڑو دنیا نے دندیاں چھوڑو دنیا نے کاروباراں چھوڑو اللہ دا رجوع کرو ففروا الی اللہ مسیتیاں آؤ اور تسی یقین منو اس ٹائم اگر کسی یہاں کھانے نہیں دعوت ہو گیا حاجی صاحب تا افطاری نہ کھانا تو سارے ہیں پتا افطاری تو من کے بانگا تو پہلے ہونی نہیں وہ ٹھڈے نہ کام دبا دی جو سی جڑے ٹھڈے سے آسن او ویکیو آخر چھالا مار کے آدھوں پاویں کتنا نہ روجہ ہی بھی نہ ہوتی بارے آئی صاحب انہوں نے دعوت پہنچے میں لوکاں پہ آنا افطاریاں کراؤ تو کوئی لوکاں نہیں پہچان تا کرو ساری تیاری بدماش طبقہ لچا لفنگا طبقہ بدماش ساری تیاری شربتہ پہ پینے لے یہ ساری تیاری سگریٹہ پہ پینے لے انہوں نے رزق برکت آسی انہوں نے زندگی برکت آسی انہوں نے اولادہ چنگے ہو سن حالات نہ سے چنگے ہو سن اللہ نہ حکم اتنا وڈا روزہ اور اللہ کے علماء لکھا اگر اسلامی شریعت ہوئے اسلامی نظام حکومت ہوئے خلافت نہ نظام ہوئے تو علل اعلان روزہ کھانے والے پھانسی لا دینی چاہیے اس سے علماء لکھا جڑا روزے والے نہ مذاق بھی کرنا یا کسی روزہ رکھیا جانا روزہ او رکھے جس نے کار روٹی کھانے نہیں ای کافر ہو گئی سی ہے ای مسلمان نہیں رہنا اس اللہ نے شہائر نہ اللہ نے حکم نہ اللہ نے فرضیت روزہ اس نہ مذاق کی تک اس سے علماء لکھا کہ بہت بڑا کبیرہ گناہ ہے اس وقت امتنا اتنا وڈا طبقہ سوچو 80% لوگ روزے پہ کھانے اور لوگ کمیٹ سے لے سن جی کتنے پہ کھانے سارا رکھیں ادھر آؤ تو تسا میں دسا کدے اکھیں مرچے دے چربی پئی نے تسا میں دسا نوجوان میں جڑے روزے کھانے پانی یا بوتلوں پہ تیڑی پینیاں اور انہیں دونوں گناہگار مجرم بے حیات بے غیرت انہیں دکانداراں بھی شرم نہیں آنی جڑی بوتلہ پہ انہیں دینے کھڑ بوتل تک پی انہیں شرم نہیں آنی جڑے اچار انہیں دینے ڈب روٹیاں دینے جس نے ہٹی تو بہنا یہ پورا مجرم ہے پورا گنہگار ہے میں ایک آدمی آقا تیڑی تے کدے اچار کوئی بچہ بھی کھڑنا تے تحقیق تک کر
پوچھو بیبے کھاسی ہے یا لالا کھاسی ہے؟ تو کدی آ کے لالا کھاسی ہے تو پھر نہ دیویس. بیبے اور سے گنجائش ہے, بیبے اور سے گنجائش ہے, مگر لالے سے گنجائش نہیں. اگر بیبے سے کھڑنا ہی تو پھر تو کچھ گنجائش نکل آسی ہے, لالے سے کھڑی ہے تو پھر نہ دیوی, ورنہ تو برابر نہ مجرم برابر نہ گنہگار ہو سے. اج مسلمانوں اے جے کام پر رمضان نے با برکت مہینے چونے, اس مہینے تو چاہیے کہ ایک منٹ بھی ایسی ضائع نہ کراں پہ کرنے. اللہ نے جڑانا حقہ پہ چھوڑی وینے, اللہ نے حقہ توڑی وینے. اس طرح بھی کوئی جرم ہے, اس جرم نے بھی کچھ دفعہ لانی چاہیے. حکومت اعلان کرا پھر کہ تحقیق کرو جی کہ تو پتہ لگے ہے جب ہے آوے نہیں جس نے لڑائی جھگڑا ہونا نا اسے پہنچا نہیں, مگر دین واسے کوئی نہیں آنا کہ آن کے تحقیق کرے کہ کون تراویح پہ پڑھنا. اور لوگ ہی سوال کرنے استاد جی تراویح بغیر روزہ ہونا, تراویح بغیر. ماں کل ایک آدمی پہ پوچھنے میں آگا تیاری 12 پیچھے 2 پیالے پانی نہیں بھی پی سکنے ہو. کہ اللہ یہ کہ کوئی مسئلہ ہے مکھ ہے آنا ہی دسنا چاہیے نا تو ساں جی جو نہیں دسو اساں. میں کہ دیتا تھا تو میں آتا بالٹی پرتو منہ پیالے چھوڑو سدھا کٹو پانی پیو. ایم بھی لوگ بڑھنے نانے بانے دے سمجھ آیا گڑو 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 کوڑے نگر آ رہا کی رہتے دوے کوٹ اندر دے گئے یار روزہ ماں نہیں لگنا تو کہہ جا روزہ لگی تو پانی تیاری دریا نہیں پیجے تو تمہارا روزہ لگنا. روزہ تو اساں لگنا کہ جساں پوچھنا کہ ساری تیاری الحمدللہ اللہ نہ قرآن پڑھنا, روزہ اساں لگنا نہیں, اس نہ اجر ودنا اللہ نے قریب ہوئی نا. اللہ پاک کا کتنا پیار آنا. اس سے یاد رکھو رمضان نہ ای با برکت مہینہ نے ہتھوں نکل گیا, پھر آؤ واپس سال بعد ہو سکنا. گزرے سال ادھر 45 قبر یا 95 قبر ہو گئے, اگلے سال 20.5 ادھر نمبر لگے ہوئی یاسین نے قبرستان میں بھی دفن ہوا تو پھر کوئی پوچھنے بھی نہ آوے. روزہ چھوڑی اور میں لوکاں آنا ویکو مزوریاں کرنے ہو پائے آنے ہو تیاں پترا سے بھی کچھ کرنا چاہیے نا, انہوں نے بھی پیٹ پوچھا سے کچھ نہ کچھ کرنا چاہیے نا. میں آقا تیاں پتر نے فکر ہے انہوں نے غم میں تو روزہ پہ چھوڑنا, انہوں نے غم میں نماز پہ چھوڑنا. ماں دسو کیا مندے تیارے ایتیاں پترہ کو اللہ سوال کر سی نمازہ روزے لگیا اس کو اپنا پوچھو سی اپنی کس وقت بندیاں اللہ نال بغاوت کیتی ہے. اس سے فرمایا من اکثر قولا ممن دعا الی اللہ وعمل صالحا, فرمایا سب تو اچھی گل اس نے ہے جڑی لوکاں نیکی والے پاسے دعوت دینا. یہی نیکی دی دعوت ہن افطاری پہ ہونی ہے. حاجی صاحب سارے اکٹھا کیتا الحمدللہ راتی ختم قرآن ہے سارے راتی لوگ الحمدللہ ای نیکی دی دعوت پہ دینے. اور سب تو بڑی نیکی دی دعوت مؤذن دینا جڑا آزان دے کے لوکاں اللہ کی طرف بلانا. اور اس ٹائم میں اس تساں ایمان تازہ کرنے سے ایک اپنی زندگی نے ایک واقعہ تساں سنا دینا تاکہ تساں ایمان تازہ ہوئے. اس وقت حضرت عمر رضی اللہ تعالیٰ کو ایک آدمی آیا اور اس آقا جی فلانا بڑا چنگا آدمی ہے, فلانا بہت کھرا آدمی ہے. یہ گل جس وقت کی تھی تو حضرت عمر رضی اللہ تعالیٰ نے سر روزگار نے حضرت عمر 2 گلاں کیتیاں. اس آدمی نے سفر کیتا ہی نہیں کیتا, فرمایا اس نال کوئی لین دین کاروبار کیتا ہی نہیں کیتا. فرمایا پھر اساں چنگا نہ آکھ پہلے لین دین کروس. وڈے وڈے دیندار نمازی پرہیزگار لین دین معاملات نے اندر معاشرت کے اندر 2 نمبری کی نظر تساں آسن. نماز پکی پڑھنی ہے, تسبیح وڈی نپی ہے, رولنے والا ویکنا تو بڑا بزرگ ہے, مگر جس نے معاملات کی گل آنی ہے تو وہ ایجے معاملات لوکل کرنا کہ لوگ شرم نے مارے سر تلے کر چھوڑنے. ساڑھے ایک بزرگ گزرے مولانا اشرف علی صاحب رحمۃ اللہ علیہ, اس کو ایک آدمی آیا جس طرح تو لوگ بولیں جی فلانا پیر صاحب حسن مرید, انہوں نے ہاتھ سے بیعت ہوئے اور بڑے دور علاقے میں آیا. پیرا کو کافی عرصے بعد چکر لگے. ایک باری آیا تو نال پتریاں بھی کہنا آیا. اس آنا آ پتر تو نہ بھی اپنے بزرگوں کو کھڑا ساڑھے اللہ والے بزرگوں نال تیرا بھی کوئی رابطہ واسطہ پیوے تو کوئی تیری زندگی بھی بہار آوے. سنیو توجہ نال, جس وقت آئین نہ جی تھانہ بھون ایڈیے جے کے علاقہ اور بھی موجود ہے اتنے لیتن تشن دو پتر بھی نہ لے 13-14 سال نہ پیو بھی نہ لے پہنچن جسے نے ٹکانے پہنچنے تو بعد بزرگانی خانقاہ بیٹھے اللہ والے نے صحبت بیٹھے. اور توجہ نال گل سنیو, آج ساڑھے معاملات کیا جن آج کیا جی ایسی مسلمان جتھوں پیسہ آنا حرام نہ, جوئے نہ, شراب نہ, زنا نہ, رشوت نہ, 2 نمبری نہ, مسیح چلا, مدرسے چلا, غریباں کھلا, فنڈ دے, راشن دے, کھجورا کن,
बोतला दे पुछ तहकीक करके इसका पैसा क्या जाई तो उस कदे उसने आराम खोरी ने पैसे नहीं बोतला पीतियां तेरी जिंदगी ने अंदर भी बरकत मुकवे सी तहकीक कर ये गिराज राशन देने वाला है कौन है इसना माल नहीं कमाई चले करना वो किस लहज तो बयानी है किस राय तो बयानी मां पैसे लोड़ और मेरी मसीदी एक आदमी आने के बाद ना कि मैं कालीन पा के देना तो मैं अक्के नूट क्या ना कि हाँ ना जी अल्लाह भला करे ने अल्लाह भला करे ओ बाबा अल्लाह भला के तो करे पता तो कार हो सकना ये उधर घोड़े दौड़ाना रहे होवे घोड़े नहीं रह सने जुए ने पैसे हो बस उन्हें पाक करने से जुआ शराब ना पैसा गुनाह हराम चीज मेरे ऊपर अल्लाह ने महबूब फरमाया जड़ा हराम नाल सदका करना अल्लाह ने हाँ कबूल नहीं होना बल्कि वो उसने जहन्नुम में चढ़ने का जरिया बन सी ये इतना बड़ा गुनाह मैं गल पे सुनाने है कि जिस लोग टेशन तो लेके आए बुजुर्ग ने कॉल पहुंचने तो बाद ये बुजुर्ग नहीं आए कि बस इंतजार चोन के कितों जे बिल्कुल वे एक आदमी खुरुक करने या नसवारा नहीं जलाना चुंडी कटने से हाथ पर तो बुजुर्ग नहीं नजरों नहीं उन्हें पता नहीं को 500,000 में रहसी हो सी ए जो बुजुर्गों को अल्लाह बचावे जड़े लालची नेक जड़े लोग को बेलोस बिल्कुल मुस्तगनी दुनिया को उन्हें तवज्जो करो जिन्होंने तेरे जेब ते नजर नहीं तेरे कारोबार ते तेरे पैसे ते नजर नहीं उन्होंने कॉल पे फिर वह को तेरा अल्लाह नाल राब्ता बहाल करने नहीं जानी फिर अल्लाह नाल ताल्लुक जुड़ने नहीं जानी तो जिस नाल ताल्लुक ही तेरे नाल जुड़िया जरा तेरे ते जेब ते नजर रखना वो तेरी दीनी रहनुमाई नहीं करना वो तेरा जेब खाली कर छुड़ दी तेरी आखिरत नहीं बढ़ाना ये वो लोग है नेक जिन्होंने मैं पे गल करना मौलाना अशरफ अली साहब रहमतुल्लाह अलैह बैठे वो आन के कॉल बैठा हजरत मैंने पूछा कि करो आयो जी उन्हें आखा जी बड़ी तुसन याद आई अस आका हजरत और ना बुजुर्ग ने वजा दीदार करके आवा तो मैं नाल अपने पुत्रे हम ही आंदा तो पहले पूछने कि पुत्र की उम्र कितनी है इस आका हजरत जी इसकी उम्र 13 साल है अच्छा तो ई फिर मां दस के इस बच्चे ना जिसले आने हाँ तो टेशन तो पूरा टिकट के दई या अद्धा उस आका हजरत उम्र तो इसनी 13 साल है और 13 साल ने आदमी ना पूरा टिकट होना मगर वेखने ने वेच ई लगना 12-11 साल ना ते टेशन ते जड़ा टेशन ने टिकट देने वाला आदमी है टिकट मास्टर वो भी समझा 11-12 नहीं होसी तो मैं इस बच्चे ने आधा टिकट कराया यानी 100 बचाया 200 बचाया बुजुर्ग ये आखा कि तू मेरे हाथ से बाए तो है हाँ मैं तुदा ई नसीहत की थी आई कि आराम को तो बचना गुनाह को बचना ही तो नंबरे को बचना ही सिर्फ जालिम इंसान 100 रुपया बचाने आसे तो उन्हें तो नहीं आखा जालिम मैं आना जालिम इंसान 100 रुपया बचाने आसे तो 2 नंबरी की थी है मौलाना थानवी साहब रहमतुल्लाह अलैह साहब मैं आज ही बैत फसक करना ही जुल वापस मुड़ के जुल तेरे जा आदमी मेरा मुरीद बन के नहीं रह सकना जरा सिर्फ 100 रुपये बचाने से अगले धोखा देवे एक बारी आप टेशन ते आइन ते टेशन ते खलते एक मुरीद आया हजरत ई गन्ने ने साड़ी पट्टी ने ये अपने नाल खड़ी हो हजरत आका सही है जिसले टेशन ते आन के गन्ने नी गड्डी रखी ने ते टेशन ने उत्ते जड़ा ना गन्ने तोलने ना वक्त आद एक आदमी वेखा उस आका ही तो बड़े बुजुर्ग हो थानवी साहब उन्हें आका बुजुर्गो तुसी गन्ने ना तोलो और मेरे जो अव्यात वाछा खुलवात हाँ, कितनी रखी इज्जत करने लोग हैं गेला हो रहा वेखाई कितनी इज्जत बनी है अगला सकूटर है और किसी मौलवी आ जड़ा ना गड्डी पे जोंजे तो उसने तो वारे निहारे नहीं वो तो फिर चीड़े तो बाहर जाऊँ भी नाल कर दिया हाँ गड्डी फलाने पे हल गया आसमान से पे उड़ना ये अंदर न किबर होना हुब्बे माल और हुब्बे जा होनी है जड़ी आदमियां फुलानी है चढ़ा करनी है उन्होंने अंदरों सब कुछ नफ्सा उन्हें मार छुड़िया जिस वक्त टेशन ध्यान उन्हें आका हजरत ये तुलसुन नहीं हजरत फरमाया क्यों जी उन्हें आका इतना बड़ा अल्लाह वाला तो उसने गन्ने तोल के थी अपनी बिस्ती करा सा हजरत आका अच्छा रेलगड्डी च रख सो रेलगड्डी वैसी केड़ी जगह फलाने इलाके उत्ते राह ते आका टीटी जड़ा अंदरों साडा अपना आदमी तुसां पुछना भी नहीं आके वो अगले स्टेशन आप पहुंची उत्ते टीटी वो ले वैसी इस आके जड़ा नवा टीटी है ई टीटी उस भी आखसी जुड़ी भाई साढ़े बुजुर्ग इन्ना आगे दे खड़ो इस आका फिर तुसन अपना इलाका आवी सी उधर ले सो तुसन गन्ने घर पहुंचे सुन हजरत आका नहीं यार को काम गलत जे लगना स्टेशन दे तू बचा से अगे टीटी बचासी अगे दुआ टीटी बचासी फिर इस सारे टीटियां को बच के करया तो मैं पहुंचे सा मगर जड़ा मेरे उत्ते नीली छतरी वाला मेरा रब पे उसनी अदालत पेश हुआ तो उधर केड़ा टीटी बचासी
انہیں حلال حرام نہیں تمیز، یہ نہیں جس نہ آیا تے دھنیا پٹ کے گرا دا تے پکوڑا چ منڈ منڈ پایا تے راتی تن تن کے کھا دے تے آقا بڑے مزے نے۔ یہ حرام نے ایک تیلا کسی نے اجازت بغیر، نہ کسی نے مولی، نہ کسی نے گاجر، نہ کسی نے سیب، نہ کسی نے ادواڑا، کسی نے کھکڑی، مرضی بغیر نہیں۔ اور یہ بھی مرضی نہیں نے، یہ بھی مرضی نہیں کہ کسی کو چیز چاہے تو میں تو کسی کو وینا ماشاءاللہ تے میری داڑھی جو پکڑیاں اگلے ویسی میں تو دکاندارے کو چاہنا تے چاہ کے آنا یار اللہ بھلا کرا افطاری کرنا وہ کدے اتو اتو ماں کہ خیر استاد جی خیر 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 تے اندروں ماں 500 گال کٹ سی ہاں وہ جڑا اندروں او نہیں راضی یہ دوانا کھکڑی کھڑنا میرے ایسے جائز ہے نہیں۔ کسی آدمی کو مجبوری کو چیز چاہی تھی نے ایسا سے علماء نے کہا کہ کسی نے مجبوری نہ فیدہ نہ چاہو آج ایسی ویلے کچھ مجبور ہے موٹر سائیکل پہ بیچنا سائیکل پہ بیچنا پٹی پہ بیچنا تو پہنچے سو میں تو کچھ نہیں آن نہیں یہ وڈے وڈے نہیں کڈور مانی مانی سر چاہے لے کٹوے آنگون یہ ویکو نے جیسے پٹیاں نے سودے کرنے تے اگلے آنکھا جا توکھا دینے یہ ظالم یہ ادھر بھی جلانا ذلیل تے اتھے بھی ذلیل ہو سن وانچ کے ویکو نے یہ زندگی اللہ آگ بڑھا کے رکھی ہیں 2 نمبری کام 2 نمبر پیسہ فراڈ کا پیسہ ایسا آنکھ ہوئے اکھیں مارسوں نے کی دوئی دار فراڈ کرنے آسے دکاندار کو گاں بیچنا آتا او فراڈی پٹیاں رانے والا او فراڈی ہر آدمی دنیا پہ توقع دینا آتا میرا فلانا آیا ہی نا اگلا پاہمیں ایک بھی نہیں آیا کول گاں کے نیا کچھ آیا نہیں آئی اللہ نہیں قسم ہے اللہ نہیں قسم قرآن نہیں قسم ہے 6 آدمی لگے نہیں بھائی یہ 35,000 تو تلے نہیں میں لیا قسمہ قرآنہ اگلے آپ توقع چاہتے سی اللہ نے محبوب فرمایا توقع دے کی چیز تو وکوے سی مگر چیز جو برکت نہیں رہسی ویکنوں جلے ڈنگر پہ بیچنے کتنے بلڈنگا بڑھا رہا ہے پٹیاں بیچنے والا کی طاقت بلڈنگ بڑھائی نے سکھ زندگی چ اللہ میرا چکن نہ اللہ لاٹھواں کو پھرانا لاٹھو پھرانا وے کرے نا لاٹھو نہ کوئی نہیں پتا کہ کس سے مٹے ہوئے اے جا زندگی اجیرن بڑھنی ہے آج مسلمان حلال حرام نہیں تمیز تو پاک ہو گیا نہیں ویکنا کیڑا کام جائز ہے کیڑا نہ جائز ہے بس جڑی چیز اگو آئی رہا میں نے مل گئی اور تیرا میں نے تجھے ایک دنہ لوگ جو بانس جے سٹ کے ویکھو تو ویکھو کچھ چاہ کے سیٹ تو سارا رکھ نہ جی باویں چاہتے سیا ایٹھے ڈانا جو زبر غالہ میری تریمون جلانا رضائیاں چھٹ دی ڈنا مل گیا رہا ہے تو ایسا ڈنا مل گیا اس نہیں پوچھنا تحقیق نہیں اور مسئلہ شریعت نہ کہ کوئی چیز تلو پئی ملے اس نہ اعلان کرو اس وقت تک اعلان کرو جتنا تک مالک بعض علماء نے کہا 1 سال تک اعلان کرو جس وقت 1 سال بعد بھی مالک نہیں ملا پھر بھی آپ پہ نہ رکھو کسی فقیر مسکین تے صدقہ کرو اور علماء نے کہا کہ چاہ دی تھی نہیں کہ چیز تے مالک نکلا تو جو بھی دینی پیسیا یہ شریعت نہ مسئلہ تلے پئی چیز اے جا چاہ کے کریا نہ کھڑ تحقیق کرا یہ ہے کس لیے آج مسلمان نہیں وہنا میں کہا غلطی نال میرے میزمان آ گئے تو میں حضرت جو ککڑی گرائی ککڑی سمجھو ککڑی مرغی چکن میں کہ نائی آنا وہ تھیلیاں کوئی اگیا لاگ دیتی ہیں پتہ نہیں تھیلیاں تو بندے 2 نمبر تو تھیلیاں 1 نمبر کدھر ہو سو ایک کپڑے نے ویچ جڑا تھیلیاں پہ دینا وہ تھیلی 2 نمبر سمجھ آئی نے ایک جڑا ٹماٹر والا 2 تھیلیاں ڈبل کرے تو سمجھو کہ سارا کام ہی 2 نمبر نے ایک ہی تھیلی تو نہیں آنا 2 تھیلیاں میں اس آقا جی 1.5 کلو مرغی میزبان پہ آنے گھریالے ادھر مسالہ پہ تیار کریں میں ادھر جو سکوٹر توڑایا مرغی نہ پی توڑی آنا جس نے کار آیا تو سکوٹر لانا تو مرغی لاؤ تو میں مرغی دے ہی نہیں تھیلیاں ٹنگی ہیں خالی پہ ہوئے لڑکیاں تاکہ مرغی کدھر ہے میں اتلے دے بیکھا میں کہ نہیں اور کرا لیا میں آکا اور کی کرا اکی ہٹی تو میں آکا آنا کہ نہیں بھائی تو پیچھے وہاں میں آکا اور کدھر تک بیٹھا خیر میں موٹر سائیکل کڈا اگے ایک آدمی میں ملا کیوں پریشان ہو میں آکا جی مرغی ٹے بھائی اچھا آنا اگے وجہ فلانی جگہ ماں نشانی چاہتی ہے خیر میں نشانی کو پہنچا کھلتے ہیں ادھر بھی نہیں ملنی سامنے تیرے 4 کار آئے اور سنو مسلمانوں ایسے بے ایمان مسلمان جدھر موجود ہو سنو اس حالات اس ملک اس علاقے اللہ کبھی بھی حالات چنگے نہیں کرنا میں چلا گیا خیر سامنے ایک دروازے تے دستک دیتی ہے ایک آدمی نکل کے آیا تو میں اسے آنا جی میں خدر مرغی میری ٹھٹھی ہے تو ساتھ نہیں ملی اکھے نہیں جی ماں تو نہیں پتا اچھا میں آگے جی تھی تحقیق کرو نے دوترے کرو جی کسی چاہ کے کارکن کھڑی ہوئے خیر میں اپنی تحقیق میں ادھر کھلتے ہیں زنانہ پرے کھلتے ہیں بہت دور چھیل کی تھی وہ زنانی دوڑی آنی ہے میرے کو آن کے دے بانی ہے استاد جی کی مسئلہ میں آکا آپا میری مرغی ڈھٹی تھی آنی مرغی سامنے کرالیا میں دیتی ہے نا وہ جڑا پہ آنا آسانی میری وہ ظالموں ای میری زندگی نے واقع نہیں میں تا لوکاں پہ چیچے دسنا جڑے گلہ کرنے خالی گلہ میں خود معاملات کر کے ویکا کہ مسلمان معاملات چنگا نہیں 2 نمبری پہ کرنا
उसी कारण में जो माँ मुर्गी बरामद हो गई है। पर तो ताकि चाहती थी ने चलो जी मिट्टी शिट्टी लगी साफ करके चाहती ने उन्हें तक पूरा हिसाब बढ़ाया कद मैं तक घंटो और नहीं पहुंचनी फोन बांध के दे चलो जी अंदर करवा जवान ये मुसलमान जितने तक पे करना हमें गल में सुनाने बस मैं एक गल वो सुनाना चाहने कि हजरत उमर फरमाया जितने तक सफर किसी ना न कर मैं सफर तुसा सुनाना चाहना कि मेरी जिंदगी के अंदर बहुत सारे अल्हम्दुलिल्लाह मैं सफर किए मक्का मदीना ना सफर भी होया उमरे ने अल्लाह सफर कराया कराची ने पंजाब ने सिंध सरहद हर पासे गया एक सफर है जो है मेरा भाई कारिश इफ्जाल सामने बैठे इसनी मौजूदगी की ई मैं इकट्ठे हाँ ई भी कराची पढ़ने जामे एहतशामिया और मैं भी मदरसा दारे अरकम मलीर पढ़ने रमज़ान का महीना आ गया मैं वैसे रमज़ान तो पहले शाबान छुट्टी करके गिरा आने उस साल उस्तादा रोक के था जुड़ी तुम मुसल्ला सुनो ही दौर फिर ख़त्म होया तो जुलियो साढ़े कुछ तालिब इल्म चले गए जो मस्जिद की खिदमत करने बाविया रोजा आया असन की छुट्टी हो गई छुट्टी होने तो बाद इन्ना मैं आका भाई असी रेल टिकट के नया खुशहाल खान खटक मशहूर तरीन चंगी गाड़ी उस गाड़ी का ना सफर है भाई मेरे नाल है असी सफर करने आया मैं आने ने सफर आदमी ने अखलाक ना पता लगना नेक चंगे आदमी ने पता लगना कश्मोर साड़ी गाड़ी रुकी कश्मोर रुकने तो बाद असा वेखा 10 तो 15 फौजी वर्दी ने बेच कश्मोर ने कोल स्टेशन ते खलते वो भी अंदर साढ़े डब्बे आ गए जिस वक्त वो आए आने तो बाद उन्होंने सीटा ही वो बह गए असा तहकीक की थी कि फौजी भाई के तो आए उन्हें आका जी सुइयां ऑपरेशन करने गए बुगटी ने इलाके खैर बह गए बहने तो बाद असा उन्हें आका जी तुम साढ़े नाल ही हो गल्लां चलनी रही रमज़ान न बाबरकत महीना 22 या 23 या 24 रोज़ा यकीन करो शामी ने इफ्तारी तो पहले ऐसा देखा वो फौजी दौड़े और पूरे डब्बे नहीं इफ्तारी ने उन्होंने कला बंदोबस्त किया शरबत गुड़े नहीं बनाई ने ड्रम पूरा कॉल उन्होंने बर्फ नाल उन्होंने दी पूरे डब्बे से उन्होंने निज़ाम किया मैं हैरान रह गया और उन्हें आवाज़ लाई डब्बे कि जितने मुसलमान हो इफ्तारी ने टेंशन ना कहनो इफ्तारी ने सामान साढ़े को है उन्हें फौजियां आप एक आदमियां पानी ना गिलास खाने पीने की चीज़ा दित्तियां और असा खादियां फारग हो गया फिर उस तो बाद टेंशन तो उन्हें चौड़ बंदोबस्त सारे से किया उस तो बाद उन्हें आखा मौलाना साहब असा किसी बखर वेना किसी कुंदियां वेना किसी मियाँ वाली वेना किसी अटक टेंशन ते लेना तुसी साढ़े मेहमान हो तुसी उलमा हो हाफिज हो कारी हो असी इतने पढ़े लिखे नहीं हाँ साढ़े इमाम तुसी हो राय ते जुमात न नमाज पढ़ सा अल्लाह नी कसम रोजे नहीं आले ते बोलना ले पिया सारे राय तू न जमात न नमाज फौजियां पढ़िए और जिस वक्त असी मियाँ वाली कुंदियां स्टेशन पहुंचे हाँ शहरी ने वक्त है असी उन्हें हैरान आ के पता लगा कुंदियां स्टेशन से सिर्फ पकौड़े ते कुछ थोड़ी जी चीज़ें होनी और शहरी खाने ने सामान असी स्टेशन से खलते हैं गड्डी खलनी आई अचानक वैका ते खाने दियां कितनी चीज़ां आ गई सालन रोटी नान तफ्तान एक ही जी पता लगा जरा फौजी कुंदियां लेने वाला आया उस रिश्तेदार फोन किया कि अड्डा फौजी ते अड्डा और मुसलमान उन्होंने शहरी ने सामान टेंशन आनो और उधर असा अल्हम्दुलिल्लाह ट्रेल टुर पाई थोड़ा जा स्टाफ है असी मिल के ना ले गए को कुंदियां ले गए आखिर एक फौजी साढ़े नाल आ गया जिस अटक लेना आया अटक लेने तो बाद वो जिस वक्त खलते आप असा उस पूछा तुसनी सवारी उस आका सवारी नहीं और फौजिया ने बक्से भी बड़े बड़े होने जिन्होंने जरूरत में सामान होना उस आका मैं हसन अब्दाल ना उधर रहना और साड़ी गाड़ी स्टेशन पे आई असा सजुकी मंगाई आई असा सजुकी ने अंदर उसका सामान रखा और सामान रखने तो बाद जिस वक्त साड़ी गाड़ी टुरी है ए फौजी इलाके चो एयरफोर्स ने इलाके चो कामरे चो लग के असी आया राह ते असा टेंशन नहीं आई किसी तहकीक नहीं की कि साढ़े नाल फौजी मौजूद है जिस वक्त असा उसा कुतबा मोड़ लाया उस आका उस्ताद जी इस सजुकी वाले पुछो तुसा ना जड़ा भला ई तो दुआवां देसा ने असी चाहने मैं चाहना कि जड़ा इधर तक असी आया अगे तक ना टोटल कराया मैं परसा असा उसा मना किया उस आका नहीं कराया मैं देसा
کرایا میں دے سا اور اسا کرایا نہیں دیون دیتا میرا گل کرنے کا مقصد ہی کہ سفر پتہ لگسی ہے کون کتنے پانی چے کون کتنے پانی چے تو گڈی چ بیٹھے ہاں اے صاف ستھرا ہو کے کنج لیڈر لائیں جاؤں پہ سر مارنا تے نوجوان ہے ایک بڈھا چلا جڑا رنگوری والا ایتھے تیرا سفر ویکھوے سی کہ تو اٹھ کے نپنا ڈننا اساں سیٹاں تے بٹھانا تا اخلاق نے طور تے اچھا سفر وچ مسلمان ہے اگر تو پکا ہو کے بینا تے وینا بابا میرے در پکا پکا پہ بیٹھنا تے سیتیاں ہی ہو تے ماں کے پتر اٹھ تے میں بیواں تے گانے شروع کر دینا زورے دورے نے کہ میں ڈورا ماں سمجھ نہیں آنی اے آدمی خطرناک ہے جتنا تک کسی نہ لین دین نہ کیتی نے سفر نہ کیتے نے چنگا کسی نے نہ آکھیو چنگا او آئیے جڑا دینی معاملات وچ اچھا دنیاوی معاملات وچ اچھا کاروبار نے اندر 2 نمبری تو بچیا اللہ رسول نے حکم پورے کرنا یہ موقع نے رمضان نہ مہینہ نے بابرکت مہینہ نے میری رب تعالیٰ کے دعا ہے اللہ ماں اور تمام مسلمانہ اس رمضان یا برکتاں سمیٹنے کی توفیق دے اسی نیکی نے کم کرا اولاداں نیکی نے کمت لواں چنگے پاسے ٹورا انشاءاللہ آنے والا وقت چنگا ہی وقت آسی اب حالات نہیں سدھر سکنے جتنا تک مسلمان اپنا کریکٹر کردار اپنا رہن سہن کھانا پینا نشست برخاست غمی خوشی ساری اللہ رسول نے حکم کے مطابق نہیں کرنا تو سارے پھر کوشش کر سو درود پاک اللہم صلی علی سیدنا محمد وعلی